قال هاتوا لي الكراس هاتوا بركلي، بخطوا العنوان رمز القبيلة، من حصن شامخ بالشواهق مأتلي، مرفوع للقمة ولا حد ينزله. قد هبت الأرياح يا النار اشعلي، زيدي لهيب الجمر زيدي شعوله، ويا الطيور الجارحة باترسلي، رمز العرب ذي عهد حمير قفله. يا دورة الساعات لا تتعطلي، دوري على العربان واهل المرجلة، بالقبيلة والجود فينا طولي، طبع النشامة ما حدا قد مثله. بالقبيلة والجود فينا طولي، طبع النشامة ما حدا قد مثله. كم يا قبيلي ما الغير الله ولي، يمشي وهو نشمي ونجم المجدلة. مجد العرب وسط الحضارة يأتلي، من عهد حمير والقرون الأولة. بشرح سؤالي والفهم عيرد لي، لا رد يتأكد وحرفه عدله. دام العرب فيها الشهامة يقتلي، والرمز معنى الحل وسط المسألة. دام العرب فيها الشهامة تقتلي، والرمز معنى الحل وسط المسألة. شعب اليمن يا عايش الدهر الخلي، أصل العرب ومن غزاها ويل له. وانا اليماني وافتخر والعز لي، مرفوع راسي ما حدا قد قلقله. باصون أصلي لو يكلف مقتلي، شبل القبائل حب لأصله مقتله. باصون أصلي لو يكلف مقتلي، شبل القبائل حب لأصله مقتله. صوت اليماني صوت قارح جرملي، عزم الرجولة والنكف قد شكله. لا قال للشمخ سريع تقلقلي، تتقلقل الشمخ تنهشل نهشله. يا صفحة التاريخ شلي سجلي، عبر الزمن تاريخ شاعر سجله. من عاش وسط القبيلة ما هو سلي، إلا إذا هو صان أرض القبيلة. هذا عناوين العرب جاي حللي، يا أمة الإسلام شعبي حلله، يا أمة الإسلام شعبي حلله.